اے 10 سال پیسر بہاران نامی میتگے کسہ انت۔ بہاران ءَ پنچ ءَ داں وانگے اسکولے است ات۔ آ سال ءَ اے اسکول ءِ سئے نودربراں پنچمی جماعت پاس کت۔ نوں گیشتر وانگ ءِ واستہ اسکول چہ بہاران ءَ 2 کلاک راہ ءَ دور زرآباد ءَ ات۔ نزاناں اے وش بہتی ءَ یا بد بہتی۔ اے سئیں نودربرانی تہا یکے دہکان کمالان ءِ جنکو سدگنج ہم گون ات۔ نوں سدگنج ہما گناہ کنگ ءَ روگ ءَ ات کہ چد ءُ پیسر کسا نہ کتگ۔ بزاں ششمی جماعت ءِ وانگ ءَ 2 کلاک راہ ءَ دور روگ ءَ ات۔ سیٹھ جنگیان ءِ بچ عاطف ءُ آئی ءِ ہمراہ جاوید ءِ کرا وتی موٹر سائیکل است اتاں۔ سدگنج ءِ کرا تہنا آئی ءِ پت ءِ لاگریں لنکک۔ سدگنج، سدگنج، او ما سدو زوت کن، گیشتر اسکول ءَ رسیناں بے وہدیں۔ جی ابا، بس کتاب ءَ پیلکا کناں۔ اما سدو، ہما نایاں دیر گداں، چھٹی ءَ دیر بیت تو شدی بے۔ زرتگاں ابا، بریں۔ دے اما تی پیلکا من زیراں گو۔ انا ابا، تئی بائی شیر وت گرانے، من شی وت زیراں۔ کمالان وتی جنکو ءِ دستا گپت، دیم پہ زرآباد شہر ءَ جنکو ءَ اسکول ءَ سر کنت۔ وت بازار ءَ شیر بہا کنت۔ آ دیما عاطف ءُ جاوید گوں وتی موٹر سائیکلاں لوگ ءَ چہ اسکول ءِ واستہ در کاینت، بلے اسکول ءَ کم ءُ بازار ءَ گیشتر گندگ بنت۔ راہ ءِ نیما گوں کمالان ءَ دچار کپاں۔ ہاں ڑے عاطف، تو وتی 70 چون کو؟ آئی ءَ یار توار کمو وش نہ ءَ، او پدا 2 ماہ ءَ گیش ات من زرتگ۔ مردم آئی ءَ بور کتگ، زی کیش پتا 125 کشت۔ او یار، صحیح گوشے، منا بھی وتی مٹ کنیگی انت۔ گٹکا ءَ واریں گوں یار۔ گٹکا یار منا گون ات، بلے انی دپا کت، ما وئی گوں بزیری۔ آ دکان کمالک نئے پیداگ انت۔ او اے ہمش انت گوں تی باجی ئیں جنکا، اشی جنک نی بہارانا میڈم بی۔ سلام علیکم ناکو۔ وعلیکم سلام، منی چو شما وانگا روگا ات؟ انا ناکو، مرچی ما پکنک ءِ پلان کتا۔ بچارے منی چو، شمارا واجہیں ہدایا داتا، شما پرچا نہ وانت؟ پتاں بیچارگاں سواری داتا پہ وانگا۔ کمالک، مئے دیما تقریر مقریر مکن، ما وتی شری و ہرابی ءَ وت زانیں۔ تو برو تی جنکا میڈم کن، ملک ءِ مردم کرتتگانی بہارانا جنک میڈم بو۔ بیگاہ ءَ بیچارگیں کمالان سیٹھ جنگیان کرا کئیت۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ مہربانی کن۔ تو مہربانی کن۔ مہربانی ایریں۔ بیچارگیں کمالان سرجمیں گپاں کن کہ بلکیں چکاں نصیحتے و سوج سرے کن، بلے۔ بچار کمالوک، منی چکانی کارا ترا کار نیست۔ بلے واجہ، من ترا ہرابیں گپے نہ گوشت، چک ناسرپداں، مارا سرپد کنگ لوٹاں۔ زی بزگیں سوالی سجیں پل گوں متراں جگتگ انت۔ سوالی ءِ مال منی چکاں نہ وارتگ۔ سوالی راہ و کشک نئیلیت، منی چک وتی راہ ءَ گوستگ۔ ترا سوالی ءَ پہ نگنے ورگا نیست۔ تئی مال متا اتکگ یک چلی ئیں پاگے، دو بز، یک شش چلیں جنکے کہ سہب نیمروچ ءَ دست گپتگ۔ واجہ منی جنکا تئی نام نہ گپت، تو منا بگوش۔ ترا چی بگوشاں؟ ہمے سوجا دیاں کہ جنکاں لوگا نادین، گد دوچی چمی پچ باں۔ میڈمیا بلے میڈمان چک میڈم باں، تو آیانی لاپا لگت مجن۔ راست گوشتگ مردماں، وہد گوزیت، بلے گپ ایر باں۔ وہد پہ کسا ودار نہ کنت، انچو ادا ہم 10 سال گوزیت۔ وہدگے چاکرے رند گوں ماڑیاں، وہدے دستا ہتے ہرچی ہم ساڑیاں۔ وہد یلدا شتاں تحت و تاج و گلام، رندی دیوان و مجلس و بوتاں تمام۔ وہدا قارون گنجیں ہزانگ ہوں آرت، وہدا ہٹلر مہاکانی توکا لتارت، وہدے پیمیں داستان و استا ہزار، وہد چی کنت بنند و بست و بچار۔ وہد قدرا بکاں، وہد پجا بیار، وہد روچے کہ کیت، وہد چاریت میار۔ وہد قدرا بکاں، وہد پجا بیار، وہد روچے کہ کیت، وہد چاریت میار۔ جنگی ہان ءِ بچ مدام گوں وتی پت ءَ بند ءُ گلائش بیت کہ پت آئی ءَ نشہ ءِ واستا زر ءُ کلدار نہ دنت۔ ابا، من تئی چک نیاں زاناں؟ من گٹاں، پدا لک ءُ دو لک نہ، ایوکا ہزاری لوٹگایاں۔ کار ءُ دندا ءَ تو نہ کنئے، من ترن ترا ہزاری دیاں، اے کڈا برو سوٹ پہ سوٹ بکن۔ منی کرا تئی واستا ہزاری اناں، ٹکائے و نیست۔ ٹگل من دیما۔ ابا دروگ چیا بندے؟ تو ہفتگے بی مزن بندیں ڈگارا 12 ایکڑ بہا کتا ہو۔ آ من تئی واستا بہا کتگ انت، او کہ تئی سر ہالیک انت۔ کدے کمالان جنکا نبیتے شوم، تو آئی ءَ بچار۔ مرچی باجی انت، کمالان ءَ بچار، دیری سردیں۔ تئی وڑینے نیا۔ ترا متر کت، زر کت کہ تو برو نشہ کن۔ نگی وہد کی ہم بداں، وہد قدرا بکاں، وہد پجا بیار۔ دست کہ ہرا نرسیت، گڑا کرگا پالام کن۔ عاطف پت ءِ ہمروچیں شگاناں چہ دلسیاہ بیت۔ میتگ ءِ ملا ءَ حال دنت کہ چو چو دہکان کمالان ءِ جنک میتگ ءِ جنکواں بڈگ ءُ میتگ ءَ اسکولے پچ کتگ۔ یک روچے ملا ءَ زیریت دیم پہ جنکوانی اسکول ءَ کئیت۔ ایش انت واجہ کمالان ءِ جنک، میتگ ءِ جنکو مچ کتگ، ادا انگریزی وانینیت۔ او واجہ، من اشاں وانینگایاں، اے گناہے زاناں؟ اے بلوچی دودے نہ انت، بلوچیں جنک لوگا شر انت۔ وانگ بلوچی دودے نہ انت، بلوچی دود کجام انت؟ چرس انت، تریاک ءُ شیشہ انت، وت ماں وتی جنگ ءُ کشگ انت، ناتپاکی انت، وانگ ءُ کار نہ انت۔ کار ءُ وانگ ءِ واستا مردین بس انت۔ کجام مردین؟ تئی وڑین مردین ہما روچی ہم بیتگ کہ آ روچی بانکیں گوہاراں چہ چاتاں آپ آورتگ۔ مردین ہما روچی ہم بیتگ کہ آ روچی ماتاں دار چتگ۔ مردین ہما روچی ہم بیتگ کہ آ روچی جنکاں پت ءِ ہمراہی ءَ رمگ چارینتگ۔ بلے ہو، آ روچی مردین دہکان بیتگاں، شپانک بیتگاں، ناہدا بیتگاں، بلے نشائی نہ بیتگاں۔ ہاں میر عاطف، نی تو ہچ نہ گوشئے۔ است تئی کرا جواب؟ اماں تو وانین ئے، راج ءِ چماں پچ کن، پیسلہ ءَ مردم وت کن انت کہ بلوچ ءِ دود کجام انت۔ تئی وڑیں بانکیں گوہار ءُ واجہ ءِ برات بلوچ ءِ دوداں کہ علم ءِ رژنائی ءَ گون انت ئے، یا اے وڑیں ورنا کہ وتا ہم زرت نہ کن انت۔ نی مردم وت بگوش انت کہ کجام انت بلوچ ءِ دود۔